يار هن کي لاء ڇا ٿيو؟ اڙي هن کي ڇا ٿيو؟ ادا ڇا ٿيو ٿي ڀائو؟ ڀائو هي 500 روپيا اڄ سڄو ڏينهن ڪمان گهر چيو ته اڌ ڪلو گيهه وٺي اچ، هاڻي هن مان گيهه وٺان، پونڊر وٺان، ڇا وٺان هن مان؟ هي ته منهنجا جيڪو آهي گهٽ ۾ گهٽ 1000 روپئي جو سودو آهي. ڪيڏي ٻانهن غائب ٿي وئي آ هلي، هاڻي مان خودڪشي ٿو ڪيان، مان نه ٿو گهر هلائي سگهان. يار ائين نه ڪر. بس مان وڃان. اڙي ابا ائين نه ڪر ادا، الله تي رک. اڙي اڙي. بس بس. اڙي ادا الله خير ڪندو، ائين نه ڪر هلي. اڙي اڙي ادا ادا هي همراهه ته بچايو يار. اڙي گهوڙا اڙي. اڙي. اڙي بوت اڙي. اڙي اڙي ڪريو ته الله ڪيڙي. اڙي اڙي ڀائو لاء ته بوت تي ماگي ڀائو ڀائو چيناري خودڪشي ڪرڻ حرام آ. ها ڀائو خودڪشي ڪرڻ حرام آ ني. بس هاڻي مان نه ٿو خودڪشي ڪيان لاء ته بس هاڻي مان واهه ۾ جو هڻان ٿو بس. بچاء ري. اڙي نه بچايو، اڙي بچايو، بچايو سڙي پيس. اڙي اڙي مٿي مٿي حملا مٿي شڪل با مٿي مٿي وارا کا وارا مٿي وارا هن ۾ تنهنجي جهان. ڇا ٿيو آ هن کي؟ مهانگو لڳو پيو آ، مهانگو لڳو پيو آ. ڇا ٿيو دادي؟ گهرئون چيم. ها. گيهه به وٺي اچ، پونڊر به وٺي اچ، اٽو به وٺي اچ. پوء تون وري چريا ڪرين ڇو ٿو؟ بابا 500 روپيا سڄو ڏينهن لاء ڪمايو، هيڏي تاري مهانگ به لڳي پئي آ. گهر سان ته مارندا ڪيون. ڇا ڪيون؟ واهه ڙي واهه، واهه ڙي واهه. پوء صلاح بلاح ڪبي آ، ڪجهه ٿي وڃي پوء ٻار ٻچا آهي هو تنهنجا ڪاڏي وڃن اهي؟ بس يار. پوء مٿي ڳالهايون ڪيون ٿا نه، تون دلجاء ڪر. بس ڇڏ.